السلام علیکم بھراوو، تساں ݙیہدے ٻیٹھو یوٹیوب چینل، میں ہاں تہاݙے نال تہاݙا بھرا عمران عرف ماموں۔ تے اڄ دا جیڑھا ولاگ ہے او ہے درختیں دی کٹائی دے متعلق، جو اتھاں درخت کٹیندے ودن پچھوں، تے اساں ڄلدے انہیں نوں حال حوال گھنوں تے تہاکوں درخت کٹیندا، چھلیندا، بݨیندا وی تہاکوں ݙکھیندوں ڄلدے۔ تے ویڈیو شروع کرݨ کنوں پہلے ساݙے یوٹیوب چینل ماموں ولاگ کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے نال گھنٹی دا بٹن لازمی دبیسو۔ اے جوان سئیں ݙیکھو، اے لڳے کھڑن ماشاءاللہ، اے پہلے وݨ کوں ڈھائی کھڑن تے ہݨ ایکوں آرے نال کٹ کٹ تے چھوٹیاں چھوٹیاں لکڑی بݨیندے کھڑن تاکہ رکشے تے آسانی نال ونڄن۔ کیویں؟ کہاڑے آلی؟ حسا جی، تلے تاں نہ پوندے جیویں کپیندا پئے وے۔ حسا جی، او آہدے کائنا، تلے کائنا ہوسے۔ خیال نال حسا جی، آوݨ پوے تاں ݙسے۔ چلو خیر ہے۔ نہ نہ استاد، تجربے دا پہاڑ ہے استاد، اللہ دا بندہ۔ او کھڑی ہے، او کھڑی ہے منڈھ دے وچ۔ کہاڑی آکھے ریڈنگ والا چاہیے، ݙیکھ تیکوں بعد ہی میں ایویں کیمرہ پکڑی تاں ریڈنگ والا لڳدا تیکوں۔ ریڈنگ والا ایویں چاہیے کیا؟ جی ملیر، اے کیڑھے ٹال تے ویندی پئی ہے لکڑ؟ ملک وزیر وی اپݨا ماچھی بند ہے پار والا۔ جی ہاں۔ کیا ریٹ تے کیتی ہے وے؟ اے سائیں 300 روپے مݨ۔ 300 روپے مݨ؟ جی ہاں۔ کیڑھی کیڑھی لکڑ شامل ہے ایندے وچ؟ ایندے سائیں میرے پاس نہ، نہ، سیریس پچھدا وداں۔ سیریس آہدے پئے سائیں۔ ہاں۔ جنگل دی لکڑ ہے اور ککر ہے۔ نہ کر مذاق نہیں۔ اچھا۔ یکے دا ہکو ریٹ ہے؟ ماموں سئیں آپ آ ڳئے ہݨ کٹائی تے۔ کٹیج ڳئی ہے؟ اچھا۔ ݙیکھ، اے کم کریندا رہ ڳیا اللہ دا بندہ ہے۔ 20 سال دا تجربہ ہے بندے دا۔ آرا برابر رکھ۔ ایں نہ کر، ایں نہ کر، ایں نہ کر۔ اتے نہ نہ پٹ۔ اتے کی نہ پٹا، اے وچ ونڄے تاں۔ ہو ڳیا کرے۔ ڳیا کھڑے؟ چلو۔ میرے برابر ہم ساتھ نال دے رہا میں کو۔ ہاں جی، چوکھے سال دا تجربہ ہے آپ کو؟ میں سئیں پہلے 5 سال کٹائی کریندا رہ ڳیا۔ کتھاں کر؟ اتھے اپݨے علاقے تل ہے۔ اچھا، اڄ ولا سکھدا کھڑو؟ نہ، بعد اڄ اساں کے ہتھ ہلا دے گھومے کے چیر مرے نے آندے۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، جیڑھے ککر کوں چیر مارے نا۔ ہاں۔ ہݨ آئے تھک ویسن، چٹے نام لین ککر۔ ہائے، ہائے، ہائے۔ جی ہاں۔ او تساں کپیا میرے خیال ہے جو۔ او یہ ٻکریاں تہاݙے جنہاں تے چڑھیا ہوئے۔ جی ہاں، جی ہاں، او کوئی چیز لڳا پئے وانڈے کوں۔ جی ہاں، جی ہاں۔ اے سئیں وݙا مستری اتھاں کر کٹیندا کھڑے تے آپاں اینکوں ٻلہا تے ہݨ ایندا انٹرویو کریندے پئے تے ایں کنوں پچھدوں بھئی کتنی زندگی لاتی ہے ایں کم دے وچ۔ ہاں استاد جی، تہاکوں چوکھے سال تھی ڳئے نی کٹائی والے کم؟ تقریباً 30 تاں تھی ڳئے ہوسن، 20 سال تاں تھی ڳئے ہوسن۔ اچھا۔ ہاں، کریندے ودے کم ہم ݙاڈھے لڳے ودے۔ اے ہی بندہ ہے کہ نہیں کہ بندے نے 20 سال تھی ڳئے یا؟ کہیں ویلے ٻئے کنے، کہیں ویلے ٻئے کنے، کیا کروں یار، غریب جیسا کہ روزی تاں کرݨی ہے نا۔ صحیح ڳالھ ہے۔ اے لیبر تہاݙی یکا نال ہوندی ہے یا ہر پھیری نویں گھن تملو؟ نال ہی ہوندی ہے، کہیں ویلے بدل ویندن، کہیں ویلے یکے ہکے ویلے رہ ویندن، کٹھے رہ ویندن۔ اچھا، کتھیں تہاکوں مشکل پیش آئی ہے کہیں جا تے جتھاں کہ وݨ تساں نوں اوکھے کپیندے پئے ہوون، جتھاں تساں دل چھوڑ ݙتا ہووے؟ دل ہی چھوڑ ݙیندوں، جتھاں کہ باری جا ہوندی خود نیڑے کن تے کھڑدے، اللہ آہدے سے اساں نہیں کٹیندے، اساں بھڄ ویندے۔ باری جا کیویں؟ ہاں، اللہ لوک آ ویندن۔ اچھا، اچھا، اچھا۔ مثال کہاڑا مریندوں جھل گھندن۔ صحیح ڳالھ ہے۔ ایں واقعہ تھئن تہاݙے نال کتھیں؟ حالی تھئے تاں کائنی، اللہ دی رحمت ہے، نہ او ساݙے راہ، نہ اساں انہیں دے راہ۔ صحیح ڳالھ ہے۔ ٹھیک ہے نا؟ صحیح ہے۔ بہرحال او ہی ساݙے بھرا ہن، اساں انہیں دے بھرا ہیں۔ صحیح ڳالھ ہے، صحیح۔ ٹھیک ہے نا؟ صحیح ڳالھ۔ اے جوان سئیں اتے رسا ٻدھݨ ڳیا ودے ہݨ جو بھئی او پروں امب دا درخت کھڑے نا، تاکہ اے نم بکیݨ ڈھائے جو سئیں اوندے اتے نہ پوے، ایکوں چھکیسن ہݨ رسے کوں پکڑ تے۔ چلو بھئی چھکو ہݨ، لاؤ زور۔ زور ہی نہیں وے لیندے پئے، پتہ نہیں کھپدے ہے وے کچھ ہے کائنا۔ ست ڄݨے چمبڑے کھڑو تے ایہو وݨ ہی نہیں ڈھاندا پیا تہاݙے کول۔ ہمت لاؤ اللہ دے بندے۔ اوسے، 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 اوسے۔ ݙیو جھٹکے ݙو ترے ٻئے۔ ہاں۔ ہاں، جوانے دی خیر آ ڳئی، آ ڳئی تلے۔